منی ہما کو وتی ناکو تی چکے ہو۔ اچھا، ترا دیر ہے نشتگے تقریباً؟ منا دیر ہے، منا 5 سال میں انداز بھی۔ اچھا، گلیں راج شما گندگانے کہ ما ہتکگیں ادا بیریا، بیریا من کرا واجہ ہوں گونے گوں واجہ محمد عصا یک ٹیچرے اسکول ء، ادا پرائمری اسکولے ہستی۔ دیما چی روڈ شی واسطہ شتا۔ ہاں۔ اشی روگائیں، پدا ای کوہانی گنا گرگائیں روڈ۔ اچھا۔ روتیں، ڈڈے بازارن دیم پہ دریا بارائیں۔ اچھا، اچھا۔ روتیں۔ ہمیشی ما روگانے نوکی سفریا۔ شمے لک لک منت شما ویڈیو لوگا میگا چارگانے، کمنٹس کنگانے۔ میں ملک توکا، ڈنا، در ملکا، عمانا، دبئی و کویت و بحرین و میں بلوچستان توکا، یعنی میں تربت توکے، پاکستان تہے، بلوچستان تہے، ڈنے تہے، اچ مردمے کہ لوگاں چارگانے، کمنٹس کنگانے، آئی دل جہلانکا ما وش کنیں، آئی دل جہلانکا آئی باز باز مہربانی کہ میں لوگاں چاری میں دل پٹی مارا دیگانے، آئی لک لک منت۔ ہمراہداری بکنے تا آخرا انشاءاللہ۔ مشورہ نہ کہ ما وتی ہما منزل ء را سر بہ بیں۔ شما فی الحال چاراں بیں۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ہر دمگ ء وش و شادان بات ء، سکتی و سوری شما ہچبر مگندات ء، ساحلیں جمر شمئے سرا ساحل و ساچان بات، شما ہرچ وقت ء بہارانی تہا بات ء۔ گلیں راج، مرچی ما روگاناں بیریا۔ اے بیرے توکا ما مردمانی گوں ملاں گوں، بیرے شمارا پیش داراں۔ اے وتی زند ء را چون گوازینگاناں، تا آخر ء مئے گوما ہمراہداری بکنے۔ ویلوگ ء توکا منی ہمراہ ماسٹر علم بشکے۔ مرچی ما اتکگاں بیریا، بیری مئے تربت ء دشت ء یک علاقہ ہے۔ انچو ما شمارا گوشتگ کہ دشت ء کجام بھی یک بازارے روئے، یک میتگے روئے کہ ہودے مردم کہ ہستاں، آ ترا یعنی تو ادو کہ سر بے ترا یعنی ناو شیر کہ اللہ تعالی آہانا داتا، ترا ناو شیر وارینا یا برے۔ پدا رندا گڑا اگہ ورگی بی پدا ترا ورگا وارینا۔ انو بیریا ما نشتگیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑے خیر وشے؟ جوڑے بابا، ڈڈے جوڑے، خیر وشے؟ جوڑے۔ جوڑے، ڈڈے سریا، جوڑے سریا، ڈڈے۔ بیا۔ واجہ تو بنے نا، تو بنے، تو بنے، تو بنے، این مسئلہ نہیں، تو بنے۔ ما نہ دی۔ ما تو جست کری۔ بیا، بیا، بیا۔ بیا، بیا۔ تو ساریا۔ کہنا، این شما ساریا ما رندا۔ این تو بنے۔ شما کماش مزنیں مردم آ ساریاں، ما گونڈیں رندی، مئے مسئلہ نیاں۔ واجہ تو جوڑے خیر وشے؟ شکر انت، شکر۔ واجہ تئی نام کئے ایں؟ سخی داد ایں۔ واجہ سخی داد۔ ہاں۔ واجہ سخی داد تو بنیاد ء ای بیری ء تو کہ نندوکے؟ واجہ بنیاد ء ما اے کوہ ء پشت مردماں۔ اے کوہ ء پشت ء؟ کلانچ ء؟ کلانچ ء۔ ہاں۔ مارا نی دیر ء ما ہمے ملکاں سیر و سانگ کتا ہمے ملکاں نشتیں۔ سیر و سانگ پر اتکگ بیر نشتگے؟ ہاں۔ یعنی سیر و سانگ نہ کتا آ ٹیم با تو؟ آ ٹیم ما مئے پت وقت ما ہمودا بیتگیں، پتا رند ما ہمے دائیں۔ ہاں، کلانچ بوتگے ساریا۔ ہاں۔ کلانچ دا چہ نزدیک ہیں؟ ہاں، نزدیک ہیں۔ تقریباً؟ جی، نہیں، یہ تلا ڈکا کم ہما دیں، کم ہو۔ اچھا، تو پد یعنی سانگ چہ پد اتکگے؟ من جندا ادا سانگ نہ، تو براتاں سانگ کتا، منی ہما کو وتی ناکو تی چکے ہو۔ اچھا، ترا دیر ہے نشتگے تقریباً؟ منا دیر ہے، منا 5 سال میں انداز بھی۔ بیریا نشتگے؟ ہاں۔ اے بیری ء کہ تو نشتگ ئے تو آ ٹیم ء اتکگ ئے، ادا گیس و میتگ و بازار ہمے سبب بوتگ یا کہ کمتر بوتگ ساری ء؟ ما اتکگ ہما آ لوگ بیتگ واجہ، آ دیمی ما مرجان پارٹی ء۔ اچھا، آ دیمی لوگ بوتگ؟ ما بیتگ، ہاں۔ اے رندی انت رو۔ اے لوگ موگ اے سجہ ساری کجا بوتگ پر اتکگ ادا نشتگ؟ ساری یار ما چیز کلاچ ء بیتگ، اے واجہ منی دامات انت، کچتی ء کینو۔ اچھا، اچھا۔ ساری یعنی اے وڑے ہم لوگ کہ انو موچ چین تر گندگا پیدا کہ ساری انچو لوگ تر یعنی گندگا نیت کنا۔ نیت کنا، نیت کنا، ہاں۔ صحیح، صحیح۔ تو واجہ گڑا ساری کہ وتی زندارا گوازینتا کلانچ تہا، ہاں۔ یا کہ تو پدا اتکگے ادا بیری تہا وتی زندارا گوازینگانے۔ ہاں۔ تو کلانچ تہا چے کتا؟ دار چتا واجہ، ساربانی کتا وشترے۔ اچھا، ساربانی تو ہاں۔ سامان بھی اردا آرتا؟ اے سامان تو دار چتا برتا گوادر بہا کتا، غریبی کتا، وشترے سرا۔ ہاں، وشترے سرا۔ ہاں۔ تو وتی زندارا انچو گوازینتا۔ انچو گوازینتا، ہاں۔ صحیح، صحیح۔ پدا تو اتکگے ادا بیریا۔ ہاں۔ یعنی ترا 50 سال بھی نا؟ ہاں۔ تو ادا چہ کار کتا؟ ادا ما چیز کتا، سڑکیا بیتگا، کموٹی ما۔ سڑکی؟ بی اینڈ are ملازمت کتا۔ ہاں، ملازم، تو ملازم بیتگے بی اینڈ are? کموٹی ٹیما۔ ہاں، دیر ریٹائر، کمو ٹیما بیتگا۔ ہاں، تو سرکاری ملازم بیتگے بزاں؟ کمو ٹیما بلے۔ کمو ٹیما۔ ہاں۔ انو پنشن میں لگائیں؟ پنشن، ہو، ہو، ہاں۔ لگائیں۔ صحیح، صحیح، صحیح۔ گڑا ادے یعنی پورے آپ شما چون ورگانے ادے مردم؟ ما، یہ واجہ چاتا ورگایا۔ ہمیں بورا؟ ہو۔ ہما ٹیما کہ تو اتکگے، آ ٹیما آپ چون وارتا؟ آ ٹیما ہما چات کے سات دسرا بیتا، زنڈی ما ہما یا کشتا۔ ہما گندش، اے کوہنے ہمیں واجہ نام گے، ہما کوہنے چاہا چی نا؟ ہو۔ صحیح، صحیح۔ سرا کشتا۔ ہاں، تو چوک ہستے؟ چوک شکرے من پنجانا مردے۔ کارا ہاں؟ شوانگی کار انت، دگہ کار نہیں۔ مزدوریاں۔ مزدوریاں، اچھا۔ صحیح، صحیح۔ مزدوری بس لگا بیچارہ۔ ہاں، ہمیں دا چی بزاں تی زندہ گوازینگا۔ لہتیں دگرانی گوکانے، لہتیں دگرانی پسانے لو۔ تو تی جندا نوانتا نا؟ انا، ہچ نہ زانا۔ کلانچ اسکول بوتا ٹیما؟ کلانچ ٹیما اسکول چوشی نہ بیتا منی وقتا۔ نہ بوت، انو ہستے؟ ہاں؟ انو ہستے؟ ہنی حج من نہ شتگاں، ما مرچاں ترے نہ کن عاجزاں، ہنی حج ہستے۔ ہستے، ہاں۔ ہنی ہو۔ ہاں۔ تو یعنی تئی تو گوشتا کہ من بوانی بلے یعنی اما اسکول اما وانگے جاگہ سر نہ بوتا۔ ما بلوچ مردم نے، ما کہ سر چتا میں گوک و پاس و اشتر ہمیشہ سر چتا۔ پتے زیاں ماتے زیاں بھی نہ ونتا نا آ ٹیم با۔ اما ما تو پتے زی جاگہ بھی کلانچ بوتا۔ ہو، درستانی میں کلانچ بوتا۔ صحیح، صحیح، صحیح۔ یہ مرد کو تنانگ پتے ناکوت کا منی پتے، آہن پتے پتے براتے۔ صحیح، صحیح۔ گڑا تو ادا نشتگے 50 سال ہیں، یعنی بیری تا نشتگے۔ ہاں۔ اے تو اتکگے و اشکتا اے بیری ہیں تگا یا کہ تا چہ پد اے علاقے نام دگری بوتا؟ ما وقتا اشکتا اشی جاگہ نام بیری ہیں۔ تو چون نزانے کہ بیری چی واسطہ کتگے؟ انا چو من دوست نہ کتا بلے بیری ہیں۔ ہاں۔ او یہ چاتارا دیر ہیں۔ ہما چاہت تک من گلیں راج شما گندگانے واجہ ہوں گپائیں، ہنچو ماتی ایمنہ، آمینہ بھی گپ جا، ہنچو ما نیلگا شتگ اتاں۔ آؤ۔ شمارا اے چاہا ما واجہ گوشگائیں کہ اے تاریخی چاہے، اے چاہا شمارا یعنی من پیش داریں، پدا دگہ کماشے ہستیں، ہا کماشا بھی جست کنی، آ چاہے بارا اور باقی واجہ گڑا تو انو نشتگے وتی زندارا گوازینگانے، گڑا ترا ادے بیری زند چون لگگانے؟ زند ہمیشی کہ مان تے چوکے منی مال ہمیں دو پسند رسے گوکو کا ہمیں چوکو گنٹو ہی ترے نا ما ہمیں دا لٹ کا جکتیاں رواں نندگا وہ پار نہ رو۔ پاد نہ بان رو، یہ ملک کا چکری دیاں کا، آیا چکری دیاں کا، ما ہوتی ہمیں پہ ما گوازینگاں۔ اچھا، ادا ہمیں ڈگار مگار انگو ہستے؟ ابھی وا یہ ڈگار درچک بچکاں واجکارانی ہمیشہ۔ اچھا، تو گپ ہوتی بیل مکان، اے درچک ما اچ ٹیم وہدے کہ راہ شتگوں کراچی یا گوادر ءَ، ما اے راہ نہ۔ ہاں۔ اے جاگہ اچ ٹیم آپ ہستیں ہورے آپ اے؟ اے ہورے گے ہو۔ اے ہورے گے۔ یعنی ڈیم آپ ادا نہ تھیں۔ اے ہورے گے۔ اے درچک کہ رستگاں، ہمیں آپ ذریعہ چی رستگاں۔ رستگاں۔ وتی من واجہاں ڈیم بیتا وقتا۔ اے ساری ڈیم بوتا؟ ہاں، چا ڈیم صاحب بستا، بڑے وت بستگے۔ ہاں، ترا ہوش نہ کن کہ کوان واجہ کار بوتا، اے ڈیم بستا؟ ہاں، اے واجہ کار، اے واجہ کار باز بیتا، من نظر مست کستگا بیتا، ما اتکگا، ملک چا مساری بستا۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ یعنی تو وتی پس و گوکانی چارینگ ءِ واسطہ گڑا تو ہمے جاگہ روئے؟ ہاں، ہمے درواں ہو۔ سجہ اے بیریں مردم سجہ ہمے درواں؟ سجی ہمے درواں ہو۔ یعنی دگہ جاگہ نیست چارینگ ءِ واسطہ؟ نہ، نہ۔ صحیح، صحیح۔ ترا گڑا ادے زند وش بوگا نے؟ من وش بی ہو۔ بیری ترا وش بوگا نے، ہاں؟ مرچی باندا ما زاناں کہ ما ادا و نہ ننداں نی۔ شر واجہ تو سلامت باتے۔ چارا کہ پس کے چارا نہ، چو خبر نہ کنا۔ انا، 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 انا۔ واجہ گپت اش کنا، سمجھتے نا؟ پس خبر نہ کن چانڈگا، خبر نہ کن۔ اد من کلا درچکا چی علاوہ دگہ فصل نہیں نا؟ فصل دگہ نہیں۔ بلے اور بی اور بی بی۔ ہاں۔ بغیر اور نہیں سر۔ اچھا، بغیر اور نہیں۔ بغیر اور نہیں، ای میں کوچکی واجکار واجہ جامع محمد دشتی جاگہ۔ جام محمد دشتی ہے گا؟ جام محمد دشتی جاگہ، ای زمین کہ ادا من نشتگیں واجہ جام محمد دشتی جاگہ۔ آپرین نے، شاباش نے، ما بریں، گاڑیں، ہرچی کنیں، کنیں، ما وتی مستر وت ایں۔ ہاں، بالکل، واجہ جام محمد دشتی جاگہ۔ حاجی شوکت، واجہ جام محمد دشتی۔ بلے بنیاد واجہ جام محمد دشتی۔ صحیح، صحیح، صحیح۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میجر جمیل صاحب، واجہ جام محمد دشتی، ڈاکٹر نصیر صاحب۔ ہاں۔ اے زمین کہ بازار جائی ہم نشتگیں، جی ہاں۔ روڈا چی دیم روچ درات، اور اے درچک و دار، اے زمین، اے ہمیں مردمانی۔ ہاں۔ مئے وتی واجکار ہم۔ صحیح، صحیح، صحیح۔ واجہ تو سلامت بات ئے۔ گلیں راج، شما گندگانے کہ ما اتکگیں ادا بیریا، بیریا من کرا واجہ ہوں گونے گوں واجہ محمد عصا، یک ٹیچرے اسکول ء، ادا پرائمری اسکولے ہستی بیری بازارا۔ تقریباً واجہ اے اسکول دیر ہیں؟ اے سر 1996 اسکول ہے۔ 1996۔ 96 ہے۔ ہاں۔ جی ہو۔ 1996 اسکول ہیں، ہاں؟ جی ہو۔ ہاں، سر ادے یک ٹیچر ہی نا؟ سر ہمائیں 96 یا تو بغیر روچ مرچی 2025 یک ٹیچر ہے۔ یک ٹیچر ہے، ہاں۔ جی ہو۔ صحیح، صحیح۔ گل راج شما اے بازار شما پیش داری، مئے اے بیری بازار ہے۔ شما گندگان ہے۔ مئے بیری بازار ہیں۔ واجہ ترا شمارا دیر انت تو یعنی ادا نشتگ بیری تا وتی زندارا گوازینگانے؟ منی جندارا تو گوشگا ہے؟ جی آؤ۔ منی جند واجہ 96 ہم ہمیں اتکا۔ 96 اتکا؟ 96 واجہ ما شروعاتا 92 آ لگتگاں گوادر ڈسٹرکٹ آ۔ جی آؤ۔ 96 ما ضلعی ٹرانسفر کتا ہمیں پوسٹا بیری گا اتکگاں۔ جی آؤ۔ پدا کہ استیں 96 ما سور و سانگ ہم ہمدا کتا، ہمائی ما ہمدا نشتگاں روچے مرچی۔ ٹیچنگ بھی ہمدا کنگا ہمائی تاکہ 96 آ تاکہ مرچی نشتگاں بھی ہمدا۔ صحیح، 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 زبردست۔ واجہ گڑا ادے یعنی بیری مردم کہ نشتگاں وتی زندارا گوازینگاں، اے بیری زمین سرا گڑا کشاں سجا؟ ماشاءاللہ درا کشاں واجہ۔ اچھا، اچھا۔ الحمدللہ۔ ادا بجلی سر ہستے نا؟ نیست واجہ بجلی۔ اے یعنی ہمیں سولر سسٹم ہے؟ جی واجہ سولر سسٹم ہے۔ ہمیں واجہ اللہ تعالی یعنی ہمیں روچے سرا ما یعنی بجلی زورگانا۔ سرا زورگانا واجہ۔ صحیح، صحیح۔ ادے مردم زیادہ وتی زندارا سر چون گوازینگانا؟ ادے مردم سر مالداری، مال مویشی کناں، دار چناں بہا کناں۔ ہما کم مردم ملازمتاں، گیشتر مردم بے روزگاراں، وتی لوگ دپا پس و دلوتے داشتگی۔ بہا کناں، گزر بسر کناں، وتی زندگی ءَ گوازیناں، جنگل ءَ رواں، دار چناں، کاراں تل کناں، تربت ءَ براں بہا کناں، ادا بہا کناں۔ اے مردم ہمے وڑی وتی زندگی ءَ گوازیناں۔ اچھا سر، ادے بیری مردم، چوشیں مردم ہستیں کہ در ملکی وتی روزگار شتگاں؟ ادا مردم کم ہستیں، یکا دکا مردم ہست، گیشتر مردم ہمدا نندوکاں واجہ۔ اچھا، یعنی یک دو مردم، یعنی سے چار ترا ملی کہ در ملکا شتگا؟ در ملکا شتگا، جی۔ بلے زیادہ مردم کہ ہستاں، آ، یعنی ہمدا ہاں کارا ہاں نا؟ ہمدا ہاں کارا ہاں۔ پس گوکانی نام گرگا ات نا؟ جی ہو۔ پس کار دگہ نہیں من کلا؟ دگہ کار نہیں واجہ ادا۔ پس گوکے۔ جی ہو۔ صحیح۔ یعنی ادا کہ ساری اسکول نہ بوتا، ظاہر ہے ادے مردم بھی نہ وانتا نا؟ اے نہ واجہ۔ نہ وانتگی۔ جی۔ انو ہمیں کہ پنچ وانا اے پدا سر ہمیں کڈا نہ رواں؟ اے واجہ ہر یکے گنجائش تحتا نو۔ ہر کسی تی گنجائش تحتا، بلکہ اسلام آباد ہم روتے ہیں، اڈانا ہم روتے ہیں، گوادر و تربت ہم روتے ہیں۔ بعد سر گنجائش نہ بی گڑا، یعنی دگہ جاگہ در آگے۔ آ، اشی کہ مطلب ہمدا چی آئی وانگ ختم، ہمیں دار و ہمیں پس۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ گل راج، اے بازار شما پیش دارگاں، اے پوریں بازار، بیری بازار ہیں۔ میں، ہاں، واجہ دفی روڈ درت کا سری تربت روڈ۔ آ، وشی واجہ۔ ہاں۔ دیما شما کا پیدا۔ ہاں، گل راج شمارا ما اے روڈا را پیش داریں کہ ساریا میں کوانی روڈ واجہ اشی۔ آدی ماچی روگائیں۔ اچھا، کوانی روڈ آؤ دائیں۔ آدی ماچی روگائیں، ادا روتی پیدار کے کراسا۔ ہاں۔ پیدار کے کراسا چی ٹن نکن تو دیم پہ کوہ مرادا چی تربتا روتے۔ ہاں۔ آؤ واجہ آؤ۔ تی لوگ کے نزدیک۔ آؤ، بھائی لوگ کم بوتی دیم۔ بس یہ گل راج ما شمارا روڈا بھی پیش داراں کہ۔ نو ما شمارا نے ہوٹلا ترا پیش داراں۔ بس صحیح سر، صحیح۔ اچھا، گل راج شما اشر گندگان پوری ما کوشش کنگانوں کہ شمارا ما بیری بازار پیش بداریں، بیری لوگاں پیش بداریں، بیری مردماناں پیش بداریں۔ منی کوشش ہمیش ایں واجہ را ساتھ ساتھ ما جست کنگانوں کہ واجہ پسہ بھی دیگانے وتی بیری بارہا۔ واجہ یک ہاں، بس صحیح، صحیح، صحیح۔ سکل راج ما شمارا ہما کوہنی ہما روڈ کہ شمارا پیش داریں کہ میں یعنی انو ای پکائیں روڈ شما گندگانے، میں شمارا پکائیں روڈ بھی پیش دارگانو۔ بلے ساری آئی روڈ سے ساری کچائیں روڈ بوتا۔ یعنی گوادر روگ واسطہ۔ شما آ روڈ، آ ٹیم بھائی روڈ نہ بوتا۔ نو ما شمارا رواں شمارا ہما کوہنی روڈ کم پیش داری۔ عبدال صاحب، ایشی کوہنی روڈ روگا اچھا۔ ہاں، اچھا۔ ودا ای ہوٹل دا جلا بوتگا۔ آو، آو۔ نو ہوٹل بردا کمو برتگا۔ آو، آو۔ ساریا ہوٹل ای مسیت جاگہ نہیں۔ جی آو۔ ساریا پرانا روڈ اور پرانا ہوٹل ہمیں ٹکا بوتا۔ آو، آو۔ ای روڈ دا سی، ای ہوٹل دیما چی روڈ شی واسطہ شتا۔ ہاں۔ ایشی روگائیں، پدا ای کوہانی گنا گرگائیں روڈ۔ اچھا۔ روتیں، ڈڈے بازارن دیم پہ دریا بارائیں۔ اچھا، اچھا۔ روتیں، اودا پیدار کے ایریا کراس کن۔ اچھا، اچھا۔ اودا گوں پسنی روڈا، پیدار کے روڈا گوں اوار بی۔ ہاں۔ آدیما پہ دیم پہ کوہ مرادا روتیں، نو پدا دیم پہ پسنی آ پیدار کا روتیں۔ ہاں، یعنی اچھا، گلیں راج شما گندگانے کہ میں کوہنی تربت روڈ ایشیں۔ آ، اے پوریں دراجیا۔ کوٹیا تا کہندے، آ، شمارا کوٹیا بھی پیش داریں، زومی کنگا، شمارا کوٹیا بھی پیش داریں۔ اے روڈ تربت ساری کوہنی روڈ ہیں کہ اے یعنی گوادرا شتا۔ لے آج کل اے پکا ہیں، نوں پکا استعمال بوگانے۔ اے کوہنی روڈ ہے، بیری تہا چی یعنی اے روڈ در کے۔ دیما پدا اے مسجد ہے، و پیش دارگان مسجد کرا ہی روڈ اتکا ہو، اے پدا یعنی گوادرا شتا۔